نسمع مقراز تصابوتات قازا اب قبرن موعل بورد سلام زمسرته محدار دونالد ترامب نتاوش متن مهناص حدش وطن اوصيو اتي اوعلا مدرخ قطبه عالم دافوس زقربه وطن ناكلاوا اثر كوينا زهسسي زمسل اب قازا عبي عوت كنا مزغبينا كتعزبو زغرم كخون يكبلون ترامب نتزوص وطن غليص ولا عده كابتم نتوطن زقربو سب مزز خونه سب اي غوالو نترامب جارت كوشنر بوغانو هنصت قدمو مجمارو تفرس راس كصركم زلو تزاريبو اتي كوينات بشوعات تقمت 2023 كاب زولعت حيزو اب لعلتا وشمت استا 9 طن مدافع كم زودقه كوشنر تقيسو بسونكو دما استا 3 مليون طن زقمت فرسراس تخميرو كم زل يرد بمسرت اتوصي زلو وطن حدش ناي منبري اندستري حرشان توريزمن زوباتات كهنصيو اتي اب دافوس زقربه مثل نايت وطن ابتي اب جماجم بحر زهلو زوبا توريزم زتفليق قرص زلو 180 نوحته هنصاتات كهنص مخان يملكت بجكازه لعله خلت شحق قوام منبر ابايتي 300 ماكلات تمرتي 75 تكالات عنا كومون 180 ماكلات بهلن هايمانوتن كهنصيو وصايتات نايتز حساب زلو سفيح داغم مهناص بتنفس وقف ابال هاجرات نايت بورد زخفلو 1 بليون دولار كشفاني تصبي زغبرلو درو بجكا امريكا نكسن سعود عرب قطر بحرين قبصي اسرائيل تركن زامسلا هاجرات نابت بورد كصمبرا وسينن علوا بريطانيا فرنسان جرمنن زركبن هاجرات معراب اوروبا كن تابع على يوكرين كوينات زاوجت روسيا ابال كتكون بمعدامان اتتبغسو نود حورات هاجرات زتك كيكونن بمسغا ابالات كم زي كونا يገልጽ علوا بمسرت وطن سلام قازا اتترامب ابون برز خونه فصام اكال نايت بورد نخلت عامتات نتاوشنط بمحدار نمسرح داغم هنصا كمرح تثبيتي يقبرلو ات بورد نتخاب قازا وصاي زلو كونتات سلام عالم ككاتاتل زعلمه حلافነት زلو مخانون يفلط ኢትዮጵያ ب24 ጥሪ መበል 9 ዓመት መምስራት ኃይል አየራ አብዘብ ዓለትሉ ጽምብል በአካል ተረኺቡ መግለጽ ዘሃበ መራሒ እቲ ሃገር ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ ንኤርትራ ብሸም ከይጠቀሰ በተዛዋወረ መንገዲ ብቃላት ከም ዘጥቅዐ ተገሊጹ በሰንኪ ጉዳይ ቀይሕ ባሕሪ ወጥሪ እናዓበየ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን እዩ ቀዳይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ አሕመድ በተዛዋወረ መንገዲ ኣብ ልዕሊ ጎረቤት ሃገር ኤርትራ ብቃላት መጥቃዕቲ ፈጺሙ ዘሎ አብይ አሕመድ ኣብቲ ብ24 ጥሪ ዝተኻየደ ጽምብል ምረቓ መበል 9 ዓመት ዝኽለ حيل أير إثيوبيا أبزوس مع مدرة ناي قربان رحقون صلاتنا نيثيوبيا نمدخامن استراتيجيكاو ربحاتات نمقدوان كابهابتا نممزمازن نزحلفو 100 عامتات أبرتي عم سريحم يم كبلي تزاريبو نسو أم مغلوص يقصيلو حدنتن كبرن هاغراو ربحان إثيوبيا نمرغاص أب نغبرو صعري عرفت كم زيهب نصلاتنا دغي مكراغص فوتو كبلي تزاريبو أبي أحمد نيرترا ولاون بشم انت زي تقسا أبز زحلفك قرب أوانات جن أيح بحري بفلاي دم عسب استراجيكاو ربحانان هابتنان يعني رات زميتا اب قرب اوان دما استفصم جيغا كرمي إلو منبار يذكر حج دما ناي قربان رحقون صلاتنا نا ኢትዮጵያ نمدخامن استراجيكاو ربحاتاتا نمغدان كاب هابتا نممزمازن نزحلف 100 عامتات ابرتيعم سريحم يمكبلن كلو عروخن صلاتن كفلط وزدلن ነገር እንተሃልየግን ንኢትዮጵያ አጽቢቆም ከም ዘይፈልጥ ዋይሄሎ كم زفلت أب زوان أمو إيرتران إثيوبيان وطر عريقو أب زلو واللغزيه كلتين هاجرات أب حياله نياز وارشمتا آتيان مهلاوان يحبر أب زحلفك أرب أوانات بتدقاقامي ناي كارغو نازعنات نفرتين أبازع كم زاعتوا زرقي سبسابات تزرقي حزن برخوينو بوغان إثيوبيا دما تهاجر كاب كم بيلاروس أزربيجان روسيان زعم السلا هاجرات كزبلات وارات تعدق مهلاوان يحبر أبزي مبل 9 عمد سنبل ممسرات حيل أيراون إثيوبيا كابزن هاجرات زعدقتن نفرتي كومدما هليكوبتراتن سب ألبو نفرتن نمرئت أغريبايا حده ريفورم نيوز زبهال ناي بيلاروس ناي مكل خاز زيناتات زرقح معكن إثيوبيا كاب بيلاروس بركز بلا سب ألبو نفرتي كومدما إلكترونيكاوه معفان كجبر زغل مسارحيتات كام زعدقتن درون اتن سب ألبو نفرتي إثيوبيا أبقلا كاب كللاتا أنصار عطقات أب تقبر زلا متقعتي أب تقمي كم زوا على إذا معكن حبير لا عجغا أبي أحمد نيرتران كالوتا قراتن نابزغنعه عروخن صلاتن كفلط وزدل النجر انتهالين إثيوبيا أصبيقهم كم زي فلط وايل لا سب سلطان إيرترا جن نزربا كساب حج ملسي أي هابولون أنت خونا أبز حلفة 3 عامتات سب سلطان منجست إثيوبيان وتهدرويان مكوناتن نتي بزي فتحو منجدس سئنا يزولوك أيح بحر إيرترا نهلاو قداي مخانيم كغلص صنيحم بسلامو منجده دبلوماسي يخون بوتهدراو سقمتي ودب عسب ناي محاس تخولوتاتون كم زلو كالعلوة صنيحم يوم
ኤርትራ ነዛ ኣካይዳና ኢትዮጵያ መርዛም ኣጀንዳ ገዛኣታዊ መስፈሕፋሕ በመባልያ ክትገልጾ ጸኒሓ ሕጂኻ ኣብይ ኣሕመድ ኣብ መደረኡ ንኤርትራ ብሽም ከይጠቐሰ ኣብ ግዜ ተዓኒዳ ዘላ ሃገር ክብል ገሊጽዋዮ ንሱ ኣብቲ ዘረብኡ እቶም ኣብ ግዜ ተዓኒድኩም ንቕድሚት ክትስጉሙ ዘይትኽእሉን ከምሱ 30 J10C ወይ ልዕሊኡ ምዕቡላት ነፈርቲ ውግእ ዝቃለሳ ዘለዋ ዝገርመኩም ግን ከኣ ክሳብ ሕጂ ምስ MiG 21 ትቃለሱ ዘለኹም ብተደጋጋሚ ክትሓስቡን ኢትዮጵያ ኣብ ግዜ ተደሪታ ዘላ ሃገር ከም ዘይኮነት ክትገንዘቡ ይግባእን ኢሉ ኢትዮጵያ ንርእሳ ክትሕድስ እትጽዕር ዘላ ሃገር ከም ዝኾነት ከገልጽ እንከሎ ዘይናታ ዘይትምነን ብፍላጥ ይኹን ብገርህነት ድማ ናታ ዘይትህብን ድሮ ዝተዋሃበ መሬት እንተሃልዩ ድማ ዘይተሓደገን ያክብልውን በተዘዋዋሪ ነቲ ዝተፈጸመ ጌጋ ይዝበሎ ጉዳይ ቀይሕ ባሕሪ ከልዕል እዩ ተሰሚዑ ዝርከብ ኣብቲ ኣጋጣሚ ሓይሊ ኣየር ኢትዮጵያን ሕብራት ኢማራት ዓረብን ኣብ ከተማ ቢሾፍቱ ኣብ ዝተኻየደ ስነ ስርዓት ሱ-27 ሱ-30 ዝኣመሰላ ምዕቡላት ነፈርቲ ውግእ ዘሳተፈ ምርኢት ኣየር ኣካይዶም እዮም ኢትዮጵያውያን ዝርከብዎም ዕሱባት ወተሃደራት ኣብ ኩናት ሱዳን ከም ዝተሳተፉ ተገሊጹ ኣብ ሱዳን ኣብ ዝካየድ ዘሎ ኩናት ሓድሕድ ካብ ዝተፈላለየ ሃገራት ዝተዓስቡ ወተሃደራት ይሳተፉ ከም ዘለዉ ሰበስልጣን ሱዳን ገሊጾም ኣለዉ ኣብቲ ኩናት ቀንዲ ተዋሳእቲ ካብ ዝኾነ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ወጻእተኛታት ዕሱባት ወተሃደራት ከም ዘሰልፍ ጭብጢ ከም ዝተረኽበን ሰበስልጣን ኣፍሊጦም ዋና ዓቃቢ ሕጊ ሱዳን ኣብ ጎንቲ ኣንጻር ሰራዊት ሱዳን ዝዋጋእ ዘሎ ሓይልታት ቁልጡፍ ደገፍ ከም ዝተሰለፉ ዝንገረሎም ልዕሊ 120 ወጻእተኛታት ዕሱባት ሰራዊት ክሲ ኣቕሪቡሎ ንመንግስቲ ሱዳን ዝመርሕ ዘሎ ሰራዊት ሱዳን ኮይኑ ዋና ዓቃቢ ሕጊ መንግስቲ ሱዳን እንትሳር ኣሕመድ እቶም ብገበን ተኸሲሶም ዘለዉ ወጻእተኛታት ተፈላለየ ዜግነት ዘለዎም ምዃኖም ገሊጻ እታ ዓቃቢት ሕጊ እቶም ዕሱባት ኣብቲ ብጀነራል ሓምዳን ደግሎ ኣብ ሱዳን ዝተኻየደ ዳርጋ 3 ዓመት ዝወሰደ ኩናት ሓድሕድ ብምስታፎም ከም ዝተኸሱ ገሊጻ ሰበስልጣን ሱዳን ሓይልታት ቁልጡፍ ደገፍ ምስ ሰራዊት ሱዳን ኣብ ዝገብሮ ዘሎ ኩናት መሳርዑ ንምሕያል ካብ ዝተፈላለየ ሃገራት ዓሲቡ ወተሃደራት ከም ዝምልምል ይኸሱ እዞም ወተሃደራት ካብ ኢትዮጵያ ጫድ ደቡብ ሱዳን ከምኡውን ካብ ኮሎምቢያ ተዓሲቦም ዝተሰለፉ ምዃኖም እቲ ሓበሬታ ወሲኹ የረድእ ኣብ ሱዳን ተዓሲብካ ኣንጻር መንግስቲ እቲ ሃገር ምውጋእ ክሳብ ንሞት ዘብጽሕ ፍርዲ ዝወሃቡ ኮይኑ ካብቶም ሕጂ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዮም ዘለዉ 120 ሓያሎ ወጻእተኛታት ዕሱባት መብዛሕትኦም ንሞት ተፈሪዶም ከም ዘለዉ እውን ዋና ዓቃቢ ሕጊ ሱዳን ሓቢሩሎ ብዛዕባ ኣፈጻጽማ ናይቲ ኣብ ልዕሊቶም ዕሱባት ዝተዋሃበ ፍርዲ ግን ዝርዝር ሓበሬታ ኣይሃበትን ኣብ መንጎ ኣዛዚ ሰራዊት ሱዳን ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃንን ሓይልታት ቁልጡፍ ደገፍ ዝመርሕ ጀነራል መሐመድ ሓምዳን ደግሎን ዝተባርዐ ኩናት ሓድሕድ ሱዳን ኣብዚ እዋን ዓሰርታት ኣሽሓት ሰባት ቀቲሉ ሚልዮናት ሱዳናውያን ድማ ኣመዛቢሉ እዩ ዘሎ እቲ ንልዕሊ 3 ዓመት ቀፂሉ ዘሎ ኩናት ከዓ ኣብዚ ግዜ ኣብ ዳርፉርን ኮርዶፋንን ብሓያል መልክዑ ይቕጽል ከም ዘሎ ይሕበር ሓይልታት ቁልጡፍ ደገፍ ከም ዝፍለጥ ዳርጋ ንሙሉእ ዳርፉር ተቆጻጺሩ ዘሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم